داٹی منن کرے چلتن دامان اٹھوں اور دون خننگر خواجہ کل ننتو اناڑے موجودو ارا خواجہ کی دا مشت سنبھالانو دا ایوان سنبھالانو یقیناً داتا سے بلو کاوش ہسی اور نہ خنانون کے عید مرے روچہ مرے یا خوشی نہ دیکھ مریر غم تا دیکھ مرے رم او تکرے دامان انا دے او بریر اناڑے تینا غم خوشی تناڑے سنگت تو علتو بشکرے تو اینو بسنو دا خواجہ کناڑے تو نن عرفین طارق صاحبن کہ اینو بلو مچی سے اللہ خیر کے دا چلتن دامان اٹھ کل موجودو طارق صاحب دا والٹن پانو خوانن کیسے کہ اینو سنگت تک قریب کل موجودو تو ان پارے دا والٹن کل مستجین و شکریہ ادا کہ کئی کرے داڑے مطلب طارق شاہوانی ایس ڈی وائلڈ لائف داڑے تو ننا کرے فیلڈ ننا ہر ٹائم انا سلسلہ مرے کہ ننا اکثر کرے دا چھٹی کی زیادہ داتے امپورٹنٹ کی نہ داتے خیال کے نہ ختم کہ عید اس مرے کہ اتوار نہ دے اس مرے کہ جمعہ دے برے دا ٹائم اکثر کہ دا مخلوق دا پائے کہ دا صداورات ہیں پیشتم پہ دا ٹائم لازمی دا مخلوق ننا عید پا دا عید نماز کیر کپا سے یکدم ہوتا اوش کرے داڑ کے مشتے برے اکثر کے داڑے برے دنیا ٹائم آتے اب داڑی نیشنل پارک ٹھی تو با 24 گھنٹے ڈپٹی عام خنس کیونکہ عام جگہ کو چھٹی کرے یا 2 بجے اس کا دفتر یا فق داڑی نہ 24 آور ڈپٹی مطلب صبح شام اس کا نکاندی اند ہر ٹائم اکثر دا بیگانہ ٹائم مرے گیا شام انو شکاری برے دا نہ بندہ اکثر کی برے صبح ٹائم دا صرف وہ ہو رہا کہ داڑے واچ کے رہا کہ دا کسینانے انتانے وہ رند اندرست کے رہا اچھا او دا رندس کے خانے رہا گوڑا عمون رکارا کہ دا آرا کئینانے وہ اللہ کا پو مرے رہا کہ دا ننا رندے سنگت آتا دا شکاری سے تو اللہ خطران کرے مطلب داڑے بعض نیشنل پارک آتے رہے اکثر کرے داڑے تو ان کے عید آتا دے مرے والا اکثر داڑے دا سب پکنک انتا کو پوائنٹ آکو وزر گنجی نہ جیو تو دنیا ٹائم بعض خطرہ مرے سا انہوں میں معلوم ہے دا ٹائم نہ بندم کی نہ تھا کہ بھائی دا ٹائم انتا ٹائم خوشنگ نہ ٹائم آندا کہ تفریح پارک دا نیشنل پارک آتے رہے بعض فرق دس کے دا مخلوق دا گڑا دا پو مفق کہ دا نیشنل پارک انتے پارا تفریح پارک پارا وہ پائے بس انہوں پکنک کے نہیں آتا لیکن پکنک نہ پوائنٹ آکا زیادہ داڑی نہ پارا کم سے کم مخلوق برے دا علاقہ کے دا تیٹ نا ارا کے دوسرے نیشنل پارک مس ہزار گنجی میں سک اٹھے کرخص دا سامنے کرے انہوں کہ بھائی اٹھ تفریح پارک مرے کم سے کم مہرگونڈی پارک کے کم سے کم مخلوق داڑے کم سے کم ڈسٹرب مرے تو نہ اینی مالا کو نہ جو اصل کرے داڑی کہ نن ڈپٹی کے پیرم مشرے تانگ انتے مخلوق اپ تنخواہ کو نے اگر نن کو نے اگر تقریباً اگر 60-70 بندہ ہوگا خاص کر اگر نہ گیم واچر تھا اکثر کھلی تک حساب کے سیم تو کم نہ گیم واچر دائی گڑا صدا ڈیلی ویجز ہمارے دائی لور تو اندہ خاطر نن پر صبح شام اس کا داڑی ڈپٹی مرے نہ اکثر کری دس نہیں یہی دا پانی گٹس عید آتا عید پا داڑی کل زیادہ دنیا ٹائم کرے خطرہ مرے کہ اور پکنک نہ انتے دس یہ کورونا نہ وجہ نرکس بندے تو انا کوشش کے دس دیر خبر ہے وہ پکنک کی بننے گٹی داڑی برے وہ تو بگڑا سر اسلاس مری مشٹی رہیں گی دائی کرے وہ اللہ خاطر کرے داڑی لازمی کہ نمبر لکمنتوار طارق صاحب یقینا سنگت دوں کہ طارق شاہوانی صاحب نارفین تو دار تو آوار کرے شریف الدین صاحب نن تو موجود ہے ڈپارٹمنٹ ننوڑا نارفین ہے کہ عید نہ دیکھ مرے رہے آیا صرف اوتا آرا کے اسٹاف نہ بندہ کو مشتری او دے در صدے کرے اناڑی ڈیوٹی تیرا او عید تا ناڑ موجود ہو یا او تدوں کہ انو خننگو نذیر صاحب طارق صاحب اور جن دیتے موجود ہے تو اوم برے دائی دیتے تو اور گلاس پینم اوڑا عرفین ہے جی شرف الدین صاحب ان پاس داول کلم مستینما منتوار کی نم تنا دا قیمتی وقتن کشارے داڑے نن تو بسرے نو مشت ننا سنگت تو ساڑی اورے نما دا چینل نا تینا کنڈن تینا دا خاص کے سٹاف دا مشنا ہزار گنجی چلتن نیشنل پارک نئی نما منتوار شکریہ ادا کیوے نی دا سم ننے خننگٹوس الحمدللہ نن تینے بلو ایڈ یا افسر سمجھ پانا داڑے کل دا سنگت تو تولو کن تینے خاو تمبر کہ دا چلتنے یا پورا بلوچستان پین جاگا ننا اسٹاف کرے نن کوشش کے نو تے دندن اواری کی نا کہ بالکل وہ خوف محسوس کپاس خاو تمبر نن تو جوانی کٹے ڈپٹی کیر اور 2000 گنجی نا ایتے کریس تو دونکہ ننا ایس ڈی او وائلڈ لائف ہے طارق شاہوانی صاحب وہ امید کرے بالکل دا معلوم امید کرے ہزار گنجی چلتن نیشنل پارک اورانوس اونا دامان اٹھے کانک نہ پلوے بشام نہ پلوے مستونگے یا کوئٹہ نہ ار کنڈن کرے مخلوق نہ آبادی اور ار کنڈن شاتیاں نو خڑ کے اور بعض آسانی مخلوق داڑے بننگ کیک اننگ کیک تو دا ننا کل ننا جندنا یقین چاہ سے گئید مرے یا پین اراٹ مرے نم اوش ننا اندونی جاگہ گتا مرے کہ خدا کپ اندونو نقصان اسمف شکار اسمف تو دا سنگت تکم جوانی کل اندادے کہ دن کوشش کی نمو بندغت برتی کینے کہ مستوتا داڑے اسی اقداریز مسونے یا باوغک تمناڑے ملازم مسونو دا سینو جندہ کتا تاکہ وہ تے احساس مرے کہ ننا باوغک انا روزی انن
ولنگ سا بلوم مسن یا باوغا کوتا انا ایتا تی کرسا انار کے دا سادات تینا نمر بچے فین اینو داڑی کو نما روزی اینو ای سوٹ دا اینو نم کنا اولادک دا جگہ لگانو رہی تو نن کوششم کینے کہ انا بندگا کنا خود کو تی نوکری ملے برتی مریر اوتا اوراکم خود کو اور اوتا تو سیندا اونا خاوتم داڑی دم پا مشانا رکھ کٹی ننی بلو کمک کسی تک تو دا بیوسک ار وقت ناڑی موجود ہو ننو دے کے رہے ڈیوٹی کے رہے تو الحمدللہ اوتا انا جوانی ار وقت ڈیوٹی کننگ نا وجہ گو کہ اسٹاف نا تعداد مشانا ایریا دا نیشنل پارک نا ایریا تو باز بلو سے اسٹاف نا کمی ہے لیکن اوتا نا 20 to 4 کلاک ڈیوٹی کننگ نا وجہ اینو الحمدللہ دا دنیا نمونا ہزار گنجی چلتن نیشنل پارک نا کہ خاص سنگا دا گاوان نا ایٹے تو اونا نن پاننگ کینا کہ دا نسل پورا دنیا ٹیچو جاگا صف ارے تو انا ہزار گنجی چلتن نیشنل پارک نا تھیٹی ارے الحمدللہ تقریباً 5-10 8-10 اس کا کرے دانا نن دا آخری کہ دا سروے کرے نو نا تعداد بسونے اگر دا ساداک موجود ہو اوتے تو اسیندہ پین ایلو ساداک کے رے موجود ہو دا تا محنت نا وجگن بلو داڑے ہوتے پریشر سرے مخلوق کے علاقہ دارو برے رکار وڑ بندگاک برے رہ لیکن اوتا نا کوشش تا وجگن اینو الحمدللہ دا ساداک بچانو نے نمکنہ اینو خوائفین الحمدللہ سو منی دا ننتو دا مشٹے پٹو پول کرسائننگ اٹھن کے دا ارین اراتم کے 1988 کرے دا نیشنل پارک جوڑ میں سمیٹے من پاننگا کا کرے دا مشٹے خلیغا مسنے لیکن اینو اس کا کرے دونوں نانی ڈائریکٹ یا نہ مخلوق یا اسٹاف کرے دانا دونوں 10 نشان استتاو کے دارے یا افق تو الحمدللہ دا محنت نہ وجگان ساداک ودار دا خلیغانا سے جوڑ سے کہ اراکا بسونے دا ششتو نے دا رپورٹ سکے ننا اسٹاف تو وہ ہم پٹپول کرے رہ داٹے ننا دا پارک نا انچارج نظیر صاحب نے خاص کرونا یہ محنت نام داڑی ضرور تذکرہ کے وے کہ راتھا منونا داڑی پوسٹنگ مسونے وہ علاقہ نا بندگا سے ننا خود کنا تو وہ کوشش کے قوم تینا عید مرے ہر وقت نا اسیرہ دین پا دو مشٹ ہر وقت ساڑی تینا اسٹاف تو کشت کے ورنہ وجگن الحمدللہ بلو وقت سے امپت کہ ننا دا جوانو اسٹاف اسر کہ دا سادار ارسا خلیغائی اونا بالکل ویڈیو کلپت ہم جوڑ کریر کہ نا دنیا نمونا کرے نا پاش کرننگ کینے کہ دا خلیغا کہ تقریباً مست بلوچستان بلو مشیو سلسلہ مسونو قرآن نا پلو آگے نا نورین 1111 خلنگ نا ڈس پد مس گڑاس فوٹو بسور او کپد مختلف مشتا ڈسس لیکن اینو اس کا تن خنتو سستے تو الحمدللہ دا کرنن ویڈیو کلپ پتل کنون دا یا فوٹو تے دس دادن دنیا نا مونا درشان تکین انشاءاللہ کہ دا ننا اسٹاف نا بلوچستان نا شان اور دا محنت ہے نو کل نمونا بس اور دا سا دا اسٹاف کل طولو کو نا توستٹے ای پورا کرے دا پروگرام نا اراڑ اس کا کرے ننا مخلوق راجنا بلوچستان نا یا پیشن نا مخلوق دا ننا پروگرام ارور بنور نن دو تفوق ہوتا نسے درخواست اسکین دا مش ننا کل نئے ننا نوکری نن کوشش کرننگ اٹھون دانا عزت دانا پہچان پورا دنیا نا مونا گے چلتن نا مشنا پن لنگک توڑ تو سند بلوچستان نا پنم ضرور بریک تو نم اراڑ ارا مخلوق کا کریر وائلڈ لائف یا دا مشیہ سادات خلیر شکار کے رہو تننا خواستے دا کل بلوچستان زیبائے مشک زیباؤ نہ بوچتے ہیں نہ مشیہ سادات ہیں اگر دا مشنا ساداک ودور ار وقت مرور تو نہ دا راج دا مشک زیبا مرور تو نا پروگرام نہ توستٹی مخلوق نہ من نہ درخواست کے ودا تھا بچے فنگٹے نن تو نم کمک کبو ہر جگہ کرے نہ دا پیغام نم مونی مستی مخلوق کا رسیف سائم بو اور اسٹاف تم کے نن عید کرے دا خلیغان خننگ ابا دو تے پے نہ ذمہ داری بس تو ہر وقت ہوتے دا سا موجود مروئیے دا سادار انہوں بچی فوئیے تاکہ دانا نسل دا چلتنن پیشتم میں کہ مستیلو مشتچ مسونے تو اوڑس کا مونا نسل ود سکا ای اسوار واللہ نما دا قیمتی وقتنا تینا پلوان ایزا نازم اعلیٰ جنگلیات پورا بلوچستان اور ہزار گنجی نا دا کل اسٹاف نا کنڈن منتوار کہ نم بسورے انشاءاللہ نما توستٹ نا دا پیغام دا گڑاک مونی مستینور مہربانی اللہ منتوار یقینا خواجہ دوں کے خواجہ پارے کرے دا مشن حفاظت کرے نما نا کل حفاظت تھی تو نن کرے مو مستی کرے نذیر خرد صاحب تو مچالا وال کینے نذیر صاحب دوں کے سنگت تک پارر کے مشنا والا تھے اور پھر خوشخبری ننے اور نانا مخلوق کی اور راج سر کے دا مشٹی خلیغا سم مسنی تو دانا یقیناً پٹ پول کی ارا سنگت تک نو محنت کرے نورے اولی کوار نو منارے اود خنارے انت کی خلیغا مخلوق خلی کا تو نم خلتور گڑا سنا والا ٹنے بس بسم اللہ الرحمن الرحیم کلموستی نواز مہربانی اور شکریہ ادا کہ خواجہ صاحب کی داڑے بسوس نہ مشی ٹائم تسوس نہ سنگت ٹائم تسوس اور علاقے دا سادہ نہ خنان
اور دادنی ہائلائٹ کنی استے ار فورما اونا باٹ دا کھانا تاثرات کا جنتے دادنی مطلب اورے نے دانا ڈس سکے دانا سنگتا کھانا سرتے اندر مستی نہ سیزن وقتا اونا سکے ڈس رندا دایتی کھانا سر لیکن مطلب نظر بتا وکے تو ہمو ششتو وفتو مسلسل نندا جد و جہد لگا سن کہ جاگے سے جاگے سے نندنا کھانن تے اور دانا نن فوٹوز تلین یا ویڈیوز تلین اور نندا دنیا نشان تین کہ الحمدللہ چلتا نیشنل پارک ہٹ دا خلیغا یا لیپردس کے زندہ اور تینا مسکن ہٹ تینا جاگے مطلب رہیں گے انت کہ دا سے بعض نایاب و جانور ہسے تو دنیا ٹی دا بعض کم مسونی اور دا سے اللہ تعالیٰ مطلب اس قسم سے انہوں انعام اس ملانے کہ دا سے نہ دا انکے نٹی نہ دا وطن نٹی نہ دا جاگرے دا موجود ہے تو اندر سلسلہ ٹی نہ دا روچر اس سکے سنگاتا کم بعض دم در سورے تو دستا بس کہ سر دا سادار خنانون بابو کے اورنتی کہ دا دے عمودی پین سے تو نہ روچر ٹی خواجہ کے پاس سنگاتا صوبنا شش جگہ پیش تمان اندر مولداد اسکور مسی خان ملک کے الیاس جان اسکول خواجہ کے پاس علی احمد اسکول سنگتا قدوس جان ایرو سنگتا کل خاص کے داڑی ساری اسور کل نہ پیش تمندا کا سونا وقتی نن داڑی بسونک اور واقعی نوارٹ صبح نظر بتاؤ ننتے کہ دیا روشنائی مسکن خنتا ونتے لیکن دوربین کر سا کرے نہ کہ ننتے کہ نن یقین ایسا کہ اندر جاگت انداڑی کی نہیں تو تقریباً یک بجے نہ ٹائم نن ابلی کو او بش مسک سورا تو نئے نظر بس راتم کے ننے یقین کہ وہ بش مس نئے نظر بس اور نن راتم کیمرہ ٹکن اوران تھے وہ سے نن تاثرات سسکے کہ نن تو الفاظ اف کہ نن خوشی نہ پان انت کہ دانا دا خاطر بیان کریں کپنے کہ نن دانا باٹ مطلب تنا بلاتم بنگو سن پیر غاتم بنگو سن کس غاتر بنگو سن کہ داڑے خلیغا دا دے اے دے لیکن راتم کہ نن تنا خنت تنا خنان تے تو نن تے خوشی بس کہ اللہ تعالی دا نسل نہ امت اس طاقت اس کہ نن دا دے خنان تے اور نن اللہ تعالی امت تے دعا کینے کہ مونی نن دس مونی سنبھالن تو دا وہ تاثرات تک نہ سو سنگتا تھا اور وہ شارٹ اتنا کن اور اونا اسے روب اور دبدبا تے سنو تاثرات سکے وہ اندون شرنگا کے اور اندون اورا کے کہ مطلب دن کے دا اونا جاگے اور واقعی دا اونا جاگے مطلب اوڑے اسے اچو تریو علت سے اللہ کے دونوں خوف والا علت سونا اللہ کے ہاں البتہ نہ سنگتا تھا مچٹ اس نن مچٹ خوف نازیہ تاری محسوس لیکن وہ لنم علات کے حوصلہ سکے ہمت سکے اور نن بالا تر او دے ویڈیو کرے انتے کہ ننی مونی او دے سنبھالو یہ تو دا خوف ننی تینن کشوئی انت دا دیگر سنبھالیں کہ نندا دی یکان نورینا یکان نندا دی سنبھالنا تو لازمی دا خوف اتنا کشن اور امت تے احتیاط تے دادن مونی دین تے شرف سنبھالے سکیں تے تو وہ سنگت خنار تے اور نن دنا شارٹ رکن تو والا شارٹ لنگ ہم پر ننتنا چیف کنزرٹر پورا بلوچستان شریف الدین بلوچ صاحب او تو والا وال کین او تو سلام مشورہ کین اون سلام مشورہ ہم پر والا گڑا راٹے مورا تے او ننے گائیڈ لائن تس ننے کہ داور دون کرو یہ داور کرو یہ تو کو پد انت ایک تملیس و جوڑ کرے اراور ننے سمجھائے پھر اراور ننے پاریں گے داسمی اون انتہائی مشکور اٹھ کے ہمیشہ ارا ٹائم ننا ماشا امرو وقت بس سنے چاہے جوان وقت بس سنے یا خراب وقت بس سنے چاہے شکاری نسبوتر بس سنے خوجہ کنا پاس چاہے پیر نسبوتر بس سنے چاہے برف نسبوتر بس سنے چاہے انکروچمنٹ قبضگی نسبوتر بس سنے چاہے خوجہ مالس نسبوتر بس سنے ارا لیک ننے پریشانی بس سنے ارا لیک ننے خوجہ پاس فکر بس سنے تو نن ان انتہائی شکر ادا کینے کو ہمیشہ نن تو امگام مسونے ام قدم مسونے مالو مسونے داسمن نن تو الحمدللہ وار طولو کے اور مونی نن تو نوار طولو کنتے کہ اوننا علاقہ نہ ننا جاگے ننی آواز کبے ننی آواز دوست اونا محنت تک اگر نہیں اورستا تو ننا محنت باز کم اونا محنت تھا مقابلہ تے اونا خواری تا مقابلہ تے ارا کے بلوچستان نہ فکر ارا کے خوجہ کنا پاس مشتا وائلڈ لائف نہ سوچی او تے ای پاکستان لیول اند کی دنیا لیول میں انشاءاللہ تعالی دونستی مفر ہوئی لیکن دا اللہ لاکھ لاکھ شکر او دنیا نہ لیول اور پاکستان لیول نن کیسے بلو اعزاز سے اور نن کی دا انتہائی خوشی نہیں تے کہ نن اونا سرپرستی تے کارم کریں اور او کے علاوہ کنا کرا اسٹاف ای او تا محنت او تا خواری او تا خیدم کنا خنا مونٹی ایس ڈی او طارق شاوانی صاحب حکمت صاحب اور محمد مولاد صاحب اس کو خص کے دا کنا گاڑو کو دیا سے یہ لو غمو گاڑا کنا کہ دارے کنا ساڑی افس مصری خان منس یا نویز جان اس کو دا کول وہ کن تندار کنا ایلو سنگتا دارے کنا ساڑی افس او سنگتا تا خواری او سنگتا تا منتہی مشکور کی او صبح شام صبح آزان تا استاتا تنوراتم پیشتا میرے اور دا کا دیکھیے لنگم پت تنوراتا کار صرف اور صرف اندر چار سادارنا تحفظ کن دا بوچا تکن دا مشت کن دا دانا خوجہ جل تکن دانا دی تکن او انت کن او تا رزق کتنا اور تنا برو کا نسلنا بچ فنکی دا تا برو کا نسل دا نا اساسا کو تو اندر نما دا چاہد اللہ تا سوسائٹی
نمی پینوں خواست کے کہ نم دادے نیشنل لیول اور انٹرنیشنل لیول برزا دبو تھے اور دادے اسیانو فورم سے ایسے مطلب نیشنل ہیریٹیج جیسے ہم دادے ڈکلیئر کرے اگر کریں گے نیشنل پارک اعلان تھے مرے تو دام نن کیسے اعزاز نہیں تھی یقیناً سنگتک فکر کرے انسانی کرے مو مسی دیکھک تو اینو وسی فکر از دا سنگت تٹے اور دا مش بچی فنگنا تو مو مسی نن کرے کان الیاس بھائی نکنڈا کہ ارا ڈول او کرے ارا ڈول کیمرہ ٹو دیتنا کیپچر کرے نن رفن او ٹی مونا تاثرات کمر سرے او دے خس خوشی ملا دا والٹی تو جی الیاس بھائی تو ان پانی خواص دا والٹن کہ دا محنت توار نا محنت مواری تو ان پس دا والٹ سنگت تھا اور صاحبہ تھا نما چینل نہ کرے بہت شکر گزار ہوں جی ورا ٹیم سنگت تا کرے نہ رنگ کرے پیارا دن خلیغاس خنانون جی آبادا اسکرین کیمرہ ٹے سنتے اور نہ کرے باز بے انتہا خوشی مس اور اسے ذمہ دار اس پہ نم کے مسک اچھا اسی کیمرہ مین اس مرے کو اسی گڑا سی کائے کھک تاں کہ مگڑا ملی تنے رات ملک تی اونے خوشی نے انتہا مرے تو ٹی ما اخص دم درنگو کسوری مچا دے انتظار کرے رہی اور رات مو ویڈیو انم کرے رہی تو اخص نے خوشی مس یار روچے سکے مطلب دم درنگو کو مسونے گرمیہ مسکے لیکن دا خلیغا خنان اور دم درین نا ملاسی وینگونی کل ختم مسنانی تو مو مستینن کانے ایک مجان اور لو سنگت تنم گڑا سالوال کے داور ٹون پر تو ایک مجان داولٹ نیپا کہ نمان تاثرہ کے سورہ انتن ہمیشہ خننا کہ راتم نمی سنگت تک توارس کی رے تو کلم سنگت تک یکجا مرے رے نہ صبح رے نہ شام رے تو دو دن سا مشن کنڈ برے رے تو امود ان تاثرہ کے سورہ اور ہمیشہ امر مسن مارو بسم اللہ الرحمن الرحیم خیر جان صاحب غوٹا مسنا با شکر گزار اٹھ کے نی ننے اینو صاحب تمونا ہمو قابل سمجھاس کی نن چار عید کھین غوٹا مسنن خلیغان بارے دا عید کنن کین کہ نن خلیغا کے تقریباً داڑے ششتو افتو ندانا ننے رزلٹ ملا کہ مل ناڑے بسونی وقت رندا کی خنانے تو داڑا سنگت غوٹ اردے نن مشتٹے دے نن شام نذیر صاحب نن تو وارث شریف صاحب طارق صاحب نن تو ہمیشہ اوار مسنو انت کہ ننا انو فیلڈ سے ننا تاں کہ افیسر نن تو مس نے ننا قدرتی ننا استفزائی امو خزیدہ مرک کہ بس سنن داخل پانی ہم کپر انت کہ نن ہمیشہ مشتر مسنون ہمیشہ مشٹی نن کہ انو بندغز نن خنی ننے خاص کر ننا افیسک نن کہ نن تو صرف فونٹ رابطہ کر نن کہ بلو گڑا سے وہ داسا نا مونٹ ونا دے نن تو مشٹ تولو کو نن تو دیو نن روچا باٹی انتس کی مسونی شام اٹھے سورا نن نار کے بٹے سنتے نے ہنا دا من دے مست کی دا سنگتا کہ نہ رزلٹ ملا کہ دا سیڈانو کہ خنگانی تو سنگتا غوٹو دے محمد اللہ صاحب تو اور تو نہ کیمرہ مین نے وہ بسونی نہ تو دا شوٹ کرے نے تھے ہنا وجہ کرے نہ نو سنگتا غوٹ اوار مسون ہنوں کی دا سن استفزا یا نہ خزیدہ کہ نمپانا کہ ایسی داخلی غان تا نہ خس پنجاب پہ مرے نہ خس پین استفزائی مرے انشاءاللہ اللہ مالک کے دا مشٹی نہ ہنوں پدا سا کارم باز شروع ہوئے پین سادارم ننے انشاءاللہ رزلٹ ملو انو میں اوکم شیئر کروں تیما کرے نوی جانب نن خواہفینک تو نن اوڑم خواست کینے کرے او تینا مچی خیالات دا حوالتی نن پاک جی نوی جان کل مسی کل تینا صاحبہ تا نما میڈیا والا تا شکریہ ادا کیوے اور تینا صاحبہ تا تینا سنگتا تا تینا اسٹاف لا محنت تے خواری ارٹم دے نن اللہ مشٹون اللہ سادات تا خیالداری ٹون اور داس اللہ خیر کی دا اسی ننا ذمہ داری اس پیم ودانے انشاءاللہ دانا کوشش کینے خیالت کینے سنبھالنا تے ٹھیک یقینی سنگت کا سگڑا نن حکومت نم اپیل کینے کہ داڑے ارا سنگت تعداد تے ڈپٹی نوالٹی او باز کم میں انت کہ دا سگے دا نیا بگڑاس ننے ملانے دا چلتن نہ پین برزا کرنے کی انٹرنیشنل والا پورا دنیا تا والا کرے چلتن نہ بلوچستان سپینس مرک باید کرے دونگ شریف صاحب مسک نذیر صاحب مس دا سنگت تے کرے پین اسٹاف تے رکھ اور ساتھ ساتھ ارا اسٹاف تے کرے تنخواہ انتہائی کم ہو لیکن اس باوجود دونوں محنت کرنے کو باید حکومت دا گڑا نزیے سوچے اگر دا پین ملک سے پین علاقہ سے دا گڑا مروسوس دا سنگت تنوں کاوش مروسوس ای پاو کرے دنیا نا پیم ممالک اک بسورہ داتے امو انعام تی سورہ دا انعام نا اگر دارو دنکی نمپانا کرے ایروک نے اصل کرے ننا ایروک دادو ننی ام پد مشتی کرے او اند گڑا کننگو اند سنبالنگو تینا مشتی بوچا تے خلطی ننا اینو اس کندہ ایرو تے خنتنون تو اینو ننا اس خواہش کی نن دا ایرو تے نمامونتین نمی نشان تین کی کس دا سمجھب کی دا چلتن مرے یا ایلو مشک مرے دا لاوارس دا تے سنبالو کو کچ صفق یقیناً دا مشتا دا بوچا تے سنبالو کو خواجہ باز اور دا یقیناً دا سنگتا تا محنت کو مو مسی انشاءاللہ گڑا سپین انو علوال مس ننو میں اس کا سر کروں لک منت واروں کل سنگتا تا منت وار تھینک یو سر